السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إخواني أخواتي في قناتكم تعلم اللغة الفرنسية للمبتدئين. كنشكر جزيل الشكر المشتركين معايا في القناة على الدعم ديالهم المتواصل، وكنطلب طلبا وليس أمرا للإخوان الجدد على القناة لأول مرة كيشاهدوا القناة أنهم يدعموا القناة بالاشتراك فيها وكذلك تفعيل زر الجرس ليصلهم كل جديد. اليوم إن شاء الله غادي نشوفوا درس مهم جدا في لا كومونيكاسيون. لا فراز ديكلاراتيف. لا فراز ديكلاراتيف هي الجملة الخبرية. غنشوفوا هذا الدرس إن شاء الله كيفاش نقدروا أننا نكونوا جملة خبرية. une phrase déclarative. ولي phrases déclaratives هما les phrases les plus utilisées en langue française. C'est bon. Alors أول شيء la phrase déclarative se compose de 3 composants essentiels. كتكون 3 ديال الأمور مهمة. هو le sujet. Après le sujet, je trouve le verbe. Et après le verbe, je trouve le complément. Le complément. غنشرح لكم وحده وحده يا اخواني وكلشي ان شاء الله غادي تفهموه. دونك الجمله الخبريه كتكون من سوجي فيرب كومبليمون. لو سوجي وهو الفاعل باللغه العربيه. لو فيرب وهو الفعل. لو كومبليمون وهو المفعول به. وهذا لو كومبليمون غادي نديرو له درس بوحدو ان شاء الله، لان فيه لو كومبليمون دوبجي ديريكت المفعول به المباشر، ولو كومبليمون دوبجي انديريكت المفعول به الغير المباشر. اذا لو سوجي هو الفاعل، لو فيرب هو الفعل، لو كومبليمون هو المفعول به. هكا كتصوب الجمله الخبريه. اي جمله خبريه كتكون من هاد 3 الاجزاء. الا بغيتي تقول جمله ضروري انك تبدا بلو سوجي لو فيرب لو كومبليمون. هذه هي السلسله باش تكون جمله مفيده. نتمنى انكم تكونوا فهمتوا. Donc, le sujet c'est quoi? قلنا هو الفاعل. Le sujet en français كينقسم 3 الأجزاء. Premièrement, on trouve les pronoms personnels اللي هما je, tu, il, ou bien nous, vous et il avec S ou bien elle avec S. هذه هي لابارتي الاولى. ولا يمكن نستعملوا ان اوتر سوجي اللي هو ان نون بروبر. وهادشي كله شفناه في الدروس السابقه. لي نون بروبر. لو نون بروبر هو الاسم الشخصي، اسم العلم. كوم باغ اكزومبل احمد، سعيد، فاز، غابة، اكادير، ماروك، انسي دو سويت، فرانس، انسي دو سويت. هادو لي نون بروبر. ولا نقدر نستعمل كذلك ce qu'on appelle un nom commun. Un nom commun اللي هو الاسم المشترك اللي هو un déterminant plus nom بحال la classe, la fille, le garçon, mon père, ma mère, ma sœur, l'école, la maison, ainsi de suite. يعني le déterminant plus le nom, un nom commun. نتمنى ان هذا الجزء فهمتيوه. دونك الفاعل ولا لو سوجي كيكون على شكل 3 الانواع. يمكن لي نستعمل لو برونون بيرسونيل جو، تو، il، nous، vous. يمكن لي نستعمل ان نون بروبر كوم احمد، فاز، ماروك، فرانس، ainsi de suite. ou bien je peux utiliser un nom commun la classe, la fille, l'élève, le garçon, ainsi de suite. c'est clair. نمروا دابا لو فيرب. الوغ لو فيرب هنايا الاشكاليه. هنايا فاش قلت لكم خصكم ضروري انكم تكونوا ضابطين لا كونجوغيزون، تكونوا ضابطين تصريف الافعال، حيت هاد لا فراز غنستعملوها على حساب الزمن اللي باغي نهضر فيه. الا كنت غنهضر في الحاضر خصني نصرف لو فيرب او بريزون. الا كنت غنهضر في لو باسي خصني نصرف لو فيرب او باسي كومبوزي او بيان لا بارفي. او فيتور جو كونجوغي لو فيرب او فيتور. يعني ضروري انكم تضبطوا هاد الامور. دونك لو فيرب كيتكون 3. كاين لي فيرب دي بروميير جروب. Je vais écrire seulement premier parce que j'ai pas de place, ou bien deuxième groupe, ou bien troisième groupe. Premier groupe se termine par ER, deuxième groupe IR, troisième groupe WAR, RE, وكذلك IR. بعض الأفعال اللي كتسالى ب IR. C'est très bien. Le complément هذاك مفعول به. المفعول به يمكن يكون par exemple
la maison, l'école, télévision, ainsi de suite. هو المفعول به. غنشوفوا داك الشيء كله إن شاء الله بإعطاء أمثلة باش تفهموا جيدا. J'espère que vous avez bien compris. دابا غادي نمروا باش نعطيو جملة باللغة العربية ونحاولوا أننا نديروها باللغة الفرنسية أو نترجموها باللغة الفرنسية. على سبيل المثال ناخذ جملة أكل أو يأكل أحسن في الحاضر. يأكل أحمد مثلا تفاحة. تفاحة. كما كتشوفوا هنايا في اللغة العربية بدينا بلو فيرب بالفعل. حنا غنبداو بلو سوجي. دونك لو سوجي في هاد لافخا شنو هو؟ هو أحمد. دونك سي ان نون بروبر. alors je vais écrire أحمد. قلنا كنبداو بلو سوجي. ها هو لو سوجي. سي بون. ابخي لو فيرب. لو فيرب. دونك هنايا يأكل هو لو فيرب مونجي. مونجي. Le verbe manger, c'est un verbe du premier groupe. Du premier groupe. Donc, la phrase au présent. Donc, je dis, je mange, tu manges, il mange. Nous mangeons, vous mangez, il mange. باش ما نطولش عليكم الفيديو بلا ما نكتبوا جميع لي برونون بيرسونيل. دونك يأكل قلنا في الحاضر. دونك جي كونجوغي لو فيرب مانجي او بريزون. أحمد هو دائما كنغومبلاسيوه بإل لأنه غائب. أحمد إل. دونك جو في إكريغ مانج كوم سا. ها أنا كتبت لو فيرب مانج او بريزون. كومبليمون سي تفاحة. دونك mange la pomme. Et voilà, j'ai écrit une phrase correcte. Ahmed mange la pomme. Je ne dois pas oublier la majuscule au début et le point à la fin parce que c'est une phrase déclarative. J'espère que c'est clair, إخواني أخواتي. C'est bon. ناخذوا مثل ثاني. ناخذوا نفس المثل في الماضي مثلا. أكل أحمد تفاحة. Donc la même chose, je vais écrire ici le sujet اللي هو أحمد. هنايا أكل الماضي. شنو قلنا le verbe manger au passé composé se conjugue avec l'auxiliaire avoir. Donc je dis j'ai mangé, tu as mangé, il a mangé. Il a mangé. وقلنا أحمد كنعوضوه بإل. Donc a mangé. Je vais écrire a mangé. أنا كتبت le verbe. Donc j'ajoute le complément, c'est la pomme. Et voilà, j'ai écrit une phrase correcte en conjuguant le verbe au passé composé. C'est bon? Alors, nous à notre exemple. مثلا ناخذ un verbe de deuxième groupe. اختار. Par exemple, أختار يعني أنا أختار كتابا. أختار كتابا. Donc, premièrement, je vais écrire le sujet. أختار من أنا. Donc, je vais écrire je. Ah, le sujet. أختار, c'est le verbe choisir. C'est le verbe choisir. C'est un verbe de quel groupe? De deuxième groupe. Choisir. Alors, le verbe choisir, au présent de l'indicatif, لأن أختار الآن هو le présent. Donc, il se conjugue avec je. Ou bien j'écris le radical comme ça et j'ajoute IS. Donc IS, je vais écrire je choisis. Voilà. Un livre. Un livre. Et voilà, j'ai écrit la phrase qui est correcte. بغيت نقول مثلا أنت تختار كتابا. Je dis tu choisis IS un livre. هو يختار كتابا. Il choisit avec T un livre. Je vais l'écrire. Il choisit un livre. هذا في الحاضر. C'est bon. Au passé composé, اخترت. مثلا نكتب اخترت.
اخترت كتابا. قلنا les verbes du deuxième groupe se conjuguent avec l'auxiliaire être, avec l'auxiliaire avoir au passé composé. Donc, j'écris je. Donc, اخترت, j'ai choisi. J'ai choisi. Et le participe passé, i. Un livre. Et voilà, j'ai conjugué le verbe et j'ai écrit la phrase qui est correcte. C'est bon. J'espère que vous avez bien compris la leçon. Donc, pour formuler une phrase correcte ou bien une phrase déclarative correcte, on a besoin de dire au début le sujet. Donc, on a le sujet qui est le pronom personnel, un nom propre et aussi un nom commun. Le verbe, tant je vais conjuguer le verbe. C'est très important de regarder les vidéos à propos de la conjugaison des verbes. Plus le complément, le complément quel que soit, les غنستعملوا. ناخذوا دابا مثلا un sujet اللي هو un nom propre شفناه, pronom اللي شفناه. غنشوفوا دابا un nom commun. Un nom commun. Par exemple, منزلي ou bien un nom propre, un nom commun. Je vais écrire فاس مدينة جميلة. وهي بالفعل مدينة جميلة. C'est bon. فاس مدينة جميلة. Donc, هنايا le sujet c'est quoi? هي فاس. Donc, je vais écrire فاس. هنايا مدينة جميلة. شنو قلنا على جميلة؟ هي صفة. Donc, في الصفات شنو كنستعملو؟ j'utilise le verbe être présent de l'indicatif. Toujours. صفة كنستعمل le verbe être présent de l'indicatif. Donc, je vais dire فاز. Je dis je suis, tu es, il est, elle est. فاز كنعوضوها بelle. Donc, فاز est une belle, جميلة belle ville, Medina. Et voilà, j'ai écrit une phrase correcte. J'espère que vous avez bien compris cette leçon. اللي خصكم تشدوا في هذا الدرس هو هذا اللوغد هذا ديال لو سوجي لو فيرب اي لو كومبليمون. اي جمله بغيت نقولها يعني جمله خبريه بغيت نقولها باللغه الفرنسيه ضروري انني نحترم هذا اللوغد. لو سوجي لو فيرب بلس لو كومبليمون. نتمنى انكم تكونوا فهمتوا هذا الدرس وكنشكركم جزيل الشكر ما دمتوا بقيتوا معي لاخر هذا الدرس. فهذا يدل على اهتمامكم بتعلم اللغه الفرنسيه وان شاء الله هناك فيديوهات مستقبليه حتى انكم تتمكنوا من ضبط قواعد وكذلك ضبط اللغه الفرنسيه بشكل كبير. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.